۽ حضرت عمر سائين جو فاتح به قرآن هو. ڪجهه آيا هو ته ڪجهه سمجهو. هن محرم الحرام جي مهيني ۾ شان عمر، شان حسين، ذڪر عمر، ذڪر حسين، شهادت عمر، شهادت حسين، عظمت عمر، عظمت حسين جي عنوان سان جلسا ٿيندا آهن. پر هن ئي مهيني جي اندر اڪثر دوست اها ڳالهه هلائيندا آهن ته صحابه ۽ اهل بيت جو پاڻ ۾ جهيڙو هو، تڪرار هو. پر اوهان جي آڏو مان اهڙيون ڳالهيون شيڙيون هني انشاء الله اوهان کي ڳالهه سمجهه ۾ اچي ويندي ته اصل ڳالهه ڪهڙي. ابا مان اوهان کان پڇان ٿو، مٽي مائٽي اتي ٿيندي آ جتي سڪ هوندي آ نه؟ ها سائين، جتي جهيڙو هوندو مٽي ٿيندي. اسان ته ڳوٺن ۾ ڏٺو آ جنهن سان منهن ميرو هوندو آ ڪو مٽي لاء چوائيندو هجي پوء اسان اهو ان کي چوندا آهيون جواب ۾ ته ڪهڙا قرب ڪيا ٿي وري مٽي لاء تون ڪڏهن سريو آن. ها سائين، پتو پيو ته مٽي مائٽي اتي ٿيندي آ جتي سڪ ۽ ڀوڳ هوندي. هاڻي مان اوهان کي سمجهايان ته صحابه ۽ اهل بيت جي پاڻ ۾ ڪهڙي رشتيداري آهي. حضرت ابوبڪر صديق سين جي پوٽي آ حضرت حفصه. توجه اهڙيون ڳالهيون ڇو جو هاڻي ڇا ڪندومانو. حضرت ابوبڪر صديق سين جي پوٽي آ جنهن جو نالو آ حضرت حفصه. حضرت ابوبڪر صديق سين جي اها پوٽي حضرت حفصه حضرت امام حسن سين جي نڪاح ۾. وري حضرت امام حسن سين جي ڌيء آ جنهن جو نالو آ ام الحسن. حضرت ابوبڪر صديق سين جي پوٽي امام حسن سين جي نڪاح ۾ آ وري امام حسن سين جي ڌيء حضرت ام الحسن سائين اها وري حضرت ابوبڪر صديق سين جي ڏوهٽي حضرت عبدالله ابن زبير جي نڪاح ۾. ابا پيار آ ڪي نه جهيڙو آ؟ پيار آ. ڳالهايو. نه ڳالهائيندو ته گهٽ نه ڪندو مان. پيار آ ڪي نه جهيڙو آ؟ پيار. اڃا هلو اڳتي. حضرت ابوبڪر صديق سين جو وڏو پٽ آ حضرت عبدالرحمان. ان جي ڌيء آ جنهن نالو آ بي بي اسماء. حضرت ابوبڪر صديق سين جو ننڍو پٽ آ حضرت محمد. ان جو پٽ آ جناب قاسم. مان اوهان کان پڇان ٿو عبدالرحمان ابوبڪر جو پٽ، حضرت محمد ابوبڪر جو پٽ، جناب اسماء، جناب قاسم پاڻ ۾ ڇا ٿيا؟ ڳالهه ڪونه ٿا. مان کي لڳي ٿو مان هي ڳالهه سمجهڻ ڪونه. سئوٽ ڇا ٿيا ابا؟ سئوٽ. ابا مانجي ڀاء کي اولاد منهنجي اولاد پاڻ ۾ ڇا لڳندا؟ سئوٽ. سمجهو ڳالهايو نه نٿو سمجهه ۾ ته پڇا ڪيو. حضرت اسماء جناب قاسم پاڻ ۾ ڇا ٿيا ابا؟ سئوٽ. ته حضرت محمد پنهنجي پٽ جناب قاسم جي لاء پنهنجي ڀاء عبدالرحمان کان حضرت اسماء جو سڱ ورتو آ. اهي پاڻ ۾ ڇا ٿيا؟ سئوٽ. پاڻ ۾ نڪاح ٿيو، شادي ٿيو. شادي ٿي حضرت اسماء کي جناب قاسم مان هڪڙي ڌيء ڄائي جنهن جو نالو آ بي بي فروه. اها وري بي بي فروه حضرت حسين سين جي پٽ حضرت زين العابدين پنهنجي پٽ امام باقر جي لاء ورتي آ. اڃا هلو اڳتي. حضرت امام باقر سائين کي بي بي فروه مان بي بي فروه مان پٽ ڄائو جنهن جو نالو آ جناب جعفر صادق. اڳتي خاندان وڏو. امام تقي سائين، امام نقي سائين، امام قاسم سائين، امام حسن عسڪري سائين. ابا پيار آ ڪي نه جهيڙو آ؟ اڃا هلو اڳتي. وري حضرت عثمان سائين جي ڌيء آ جنهن جو نالو آ حضرت عائشه. وري عثمان سائين جي ڌيء اها عائشه حضرت امام حسن سائين جي نڪاح ۾. حضرت امام حسن سائين کي جڏهن زهر ڏنو ويو دنيا مان ويا. وري ساڳي حضرت عثمان جي ڌيء حضرت عائشه حسين سائين جي نڪاح ۾. وري حضرت حسن سائين جي ڌيء ابوالقاسم اها وري حضرت عثمان سائين جي نونهن لڳندي آ. وري امام حسين سائين جي ڌيء بي بي سڪينه اها به عثمان جي پٽ جي گهر واري آ. عثمان جي ڇا لڳندي آ؟ نونهن. اڃا هلو اڳتي حضرت حسين سائين جي ننڍي ڌيء جنهن جي مٿان پنهنجي امڙ بي بي فاطمه جو نالو رکيو هو. اها وري حضرت عثمان سائين جي پوٽي جي نڪاح ۾. ابا پيار آ ڪي نه جهيڙو آ؟ پيار آ. برابر ايڏي به ڪون ٿا وڃو ڇو جو ٽيم اجازت ڪونه ٿو ڏي. الله اڪبر ڪبيرا انهي محرم الحرام جي مهيني جي اندر وڏا وڏا واقعا. پيش آيان، نظر ڪجان، الله تبارڪ و تعالي حضرت آدم عليه الصلوة والسلام جي مٽي کي جمع فرمايو، تڏهن به محرم الحرام جو مهينو، الله تبارڪ و تعالي حضرت آدم عليه الصلوة والسلام کي ملائڪن کان سجدو ڪرايو، تڏهن به محرم الحرام جو مهينو، الله تبارڪ و تعالي حضرت آدم عليه الصلوة والسلام جي مٿي تي خلافت وارو تاج رکيو، تڏهن به محرم الحرام جو مهينو، الله تبارڪ و تعالي حضرت ابراهيم عليه الصلوة والسلام کي باهه کان آزادي ڏني، تڏهن به محرم الحرام جو مهينو، نظر ڪجو الله تبارڪ و تعالي حضرت يونس عليه الصلوة والسلام کي مڇي جي پيٽ مان آزادي ڏني، تڏهن به محرم الحرام جو مهينو، حضرت نوح عليه الصلوة والسلام جو ٻيڙو لڏندي لڏندي جودي جبل تي پهتو، تڏهن به محرم الحرام جو مهينو، نظر ڪجو حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي اعزاز نبوت مليو، تڏهن به محرم الحرام جو مهينو، حضرت موسيٰ عليه الصلوة والسلام قوم وٺي ڪناري پهتو، تڏهن به محرم الحرام جو مهينو، پاڪ نبي امام الانبياء محمد عربي حضرت اما خديجه سان نڪاح ڪيو، تڏهن به محرم الحرام جو مهينو، الله اڪبر ڪبيرا، اڃا نظر ڪيو پاڪ نبي امام الانبياء محمد عربي جي جناب ابوبڪر صديق سائين منڪرين زڪوات کي پاتر هنيا، تڏهن به محرم الحرام جو مهينو، حضرت عمر جي شهادت، تڏهن به محرم الحرام جو مهينو، حضرت عثمان کي سر اقتدار مليو، تڏهن به محرم الحرام جو مهينو، حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کي منصب خلافت مليو، تڏهن به محرم الحرام جو مهينو، حضرت امام حسن سائين حضرت امير معاويه سان صلح ڪيو، تڏهن به محرم الحرام جو مهينو، حضرت علي المرتضيٰ حضرت اما فاطمه سان نڪاح ڪيو، تڏهن به محرم الحرام جو مهينو، انور شاهه ڪشميري جي وفات، تڏهن به محرم الحرام جو مهينو، انور شاهه ڪشميري جي وفات، امام طحاوي جي وفات، تڏهن به محرم الحرام جو مهينو، نظر ڪجو اڃا مان اوهان کي ڳالهه سمجهايان، ضياء الحق برباد ٿي ويو، محرم الحرام جو مهينو، فرعون برباد ٿي ويو، محرم الحرام جو مهينو، قارون برباد ٿي ويو، محرم الحرام جو مهينو، حضرت حسين ابن علي جي شهادت، محرم الحرام جو مهينو، اڄ اوهان جي ڳوٺ ۾ الله جو قرآن جو جلسو آ، محرم الحرام جو مهينو. ڏيو ته جو سبحان الله. نعري تڪبير شان محمد مصطفي شان صحابه شان شهداء ڪربلا شهيد تنهنجي شهادت کي نعري تڪبير. الله اڪبر ڪبيرا انهي محرم الحرام جي مهيني جي اندر حضرت عمر سائين جي به شهادت پوء مان بعدن ۾ چوندو رهندو آهيان ڪهڙو عمر چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا ننڍن کي وڏن کي پٽن کي پوڙهن جو اسلام جي ضرورت آ شهر وارن جو اسلام جي ضرورت آ ٻهراڙي وارن جو اسلام جي ضرورت آ شهر وارن کي، نوجوانن کي، ننڍن کي، وڏن کي اسلام جي ضرورت آ. عمر تنهنجي مقام تان مان قربان وڃان اسلام کي ڇو عمر جي ضرورت آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. توهان کي نبين جون دعائون ملنديون، ولين جون دعائون ملنديون، صحابه جون دعائون ملنديون، پر وڏي ۾ وڏيون ٽي دعائون the نظر ڪجان. الله جو نبي، قاتل نبي، دلبر نبي، رهبر نبي حضرت ابراهيم پيغمبر دعا گهرندو پيو آ، او منهنجا سهڻا الله تنهنجو ڪعبو تعمير ڪيو آ، الله مزدوري ملي، الله فرمائي منهنجا خليل خبر آهي نه جيڪو گهرندي مان الله ڏيندو آهيان، او منهنجا سهڻا الله مان ان هستي جي گهر پيو ڪيان، الله جيڪو محمد تنهنجي خزاني ۾ هڪڙو آ. چئو نه سبحان الله پاڪ به امام الانبياء جهڙو توهان اسان کي نبي مليو آ پوء مان ڪاڪن ۾ چوندو رهندو آهيان توهان اسان کي اهو نبي مليو آ جيڪو عزت ۾ اعليٰ عظمت ۾ اعليٰ صفت ۾ اعليٰ عفت ۾ اعليٰ جلوت ۾ اعليٰ خلوت ۾ اعليٰ جلال ۾ اعليٰ جمال ۾ اعليٰ ڪمال ۾ اعليٰ پيار ۾ اعليٰ گفتار ۾ اعليٰ انوار ۾ اعليٰ ڪردار ۾ اعليٰ شان ۾ اعليٰ بيان ۾ اعليٰ ميدان ۾ اعليٰ محمد عربي قرآن ۾ به جو اعليٰ ئي اعليٰ. چئو نه سبحان الله کول الله جو قرآن فرمايائين بسم الله الرحمٰن الرحيم. نبي به هو. مان امام الانبياء کي هيئن لقب ڏيندو آهيان، ڪهڙو نبي؟ طيب نبي، طيب نبي، طيب نبي، طه نبي، اول نبي، آخر نبي، دلبر نبي، سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طه نبي. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد عربي به دعا گهري آ، ياد رکجا پيغمبر تي الله جو نبي آ، حضرت موسيٰ ڪليم الله دعا گهرندو پيو آ، او منهنجا الله، جڏهن الله پاڪ حضرت موسيٰ کي فرمايو فرعون کي واعظ ڪرڻو آ، حق جا ڪلمات چوڻا آهن، حضرت موسيٰ ڪليم الله دعا جا لفظ فرمايا، او منهنجا سهڻا الله، الله منهنجي زبان ۾ رڪاوٽ آ، الله مان نه ايترو فصيح آ، نه بليغ آ، او منهنجا الله، جڏهن فرعون کي مان حق جو ڪلمو چوڻ وڃان، الله مان پنهنجو ڀاء گڏ ورتي وڃان، الله فرمائي منهنجا موسيٰ تنهنجي دعا قبول آ. ۽ ٽئين نمبر تي پاڪ نبي امام الانبياء محمد عربي حضرت عمر جي لاء دعا گهري آ، ياد رکجان پوء مان هيئن مثال ڏئي سمجهائيندو آ، جڏهن عيد جو ٽيم ايندو آ، تون خريداري ڪرڻ ويندو آ، زال انگ لڳندي آ، نياڻي انگ لڳندي آ، پٽ انگ لڳندا آ، ابا ڪاڏي ويندو پيو آ، ٻچا بازار پيو وڃان ڪپڙا خريد ڪرڻ جي لاء، ياد رکجان جڏهن ڪپڙا وٺي ڪري گهر موٽي ايندو آ، گهر واري نقص ڪڍندي آ، اهي ڪپڙا ته سادا وٺي آيو آ، تون پنهنجي گهر واري کي طعنا ڏيندو آ، تون مون کان عقل ۾ ته مٿي ڪونهي، مان چونڊي چونڊي بازار مان ڪپڙا وٺي آيو آ، ياد رکجان توکي پنهنجي عقل تي ڀروسو آ. حضرت عمر کي چونڊڻ وارو گهرڻ وارو ڪير آ؟ معنيٰ عمر ڀلو هو ته محمد گهريو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا، عمر تنهنجي ياري تان قربان، عمر تنهنجي نصيب جو مقابلو ڪير ڪندو، جيڪي گهرڻ وارو جو منهنجو محمد آ. ياد رکجو ڪلمو ته محمد عربي جو ابوبڪر به پڙهيو آ، عثمان به پڙهيو آ، حضرت علي به پڙهيو آ، حضرت عمر تنهنجي مقام تان مان قربان وڃان جو حضرت عمر جي اچڻ تي حضرت عمر جي آمد جي لاء جڏهن حضرت عمر آيو آ، امام الانبياء حضرت عمر جي اچڻ تي پاڻ نعرو هنيو آ. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان سيدنا فاروق اعظم چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي نعري تڪبير. اهو حضرت عمر آ جيڪي امام الانبياء دعا ۾ گهري ورتو آ پوء مان دادن ۾ چوندو رهندو آ الله اڪبر ڪبيرا جي هن کي قرآن اهو ڪتاب آ جي عمر جي لاء چون جهڪايا ته قرآن هستي آ چون سبحان الله جڏهن حضرت عمر امام الانبياء محمد عربي جي ڪلمو پڙهڻ جي لاء ايندو پيو آ الله اڪبر ڪبيرا ڪتابن ۾ هيئن واقعو ايندو آ حضرت عمر جا هٿ پويون ٻڌل آهن ڀيڻ چوندي پئي آ ادا عمر هٿ ته کوليو آهن حضرت عمر چوندو وي ادي خبر آهي نه اي تنهنجو ڀاء عمر جيسيتائين هٿ نه کوليندو جيسيتائين محمد ڪريم جو ڪلمو نه پڙهندو. چئو نه سبحان الله جڏهن حضرت عمر پاڪ نبي امام الانبياء محمد عربي جو ڪلمو پڙهيو آ الله اڪبر ڪبيرا واقعو وڏو پر ساڙ ڪندو ڪندو وڃان حضرت عمر امام الانبياء محمد عربي جو ڪلمو پڙهيو آ جڏهن حضرت عمر امام الانبياء جي ڪچهري ۾ ويٺو آ جيڪي نواب جي ڪچهري ملندي آ عمر تنهنجي نصيب ۾ محفل جو مقابلو ڪير ڪندو امام الانبياء جي ڪچهري ۾ آ الله اڪبر ڪبيرا صحابه نماز جي تياري ۾ لڳي آ حضرت عمر معلوم فرمايو سهڻا قربان وڃو سي صحابه ڪهڙي ڪم ۾ مصروف ٿي آ امام الانبياء فرمايو عمر نماز جي تياري ڪر حضرت عمر جي اکين ۾ پاڻي آيو اي سهڻا قربان وڃو اهي ڏينهن هليا ويا اهو وقت گذري ويو سي توهان بيت الله ۾ نماز پڙهڻ جي تياري ڪيو گهٻرايو نه مڪو ڄاڻي عمر ڄاڻي. چئي سبحان الله حضرت عمر جي آمد تي ڪي هيئن لفظ چيا. اري يارو مبارڪ هو. امام الانبياء پنهنجي يارن کي پيا مبارڪ ڏين چئو نه سبحان الله. اري يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا عمر ابن خطاب آيا خدا سي مانگا ٿا مين ني خدا سي مانگا ٿا مين ني دعائون ڪا جواب آيا عمر ابن خطاب آيا آيا هي تو آني دو بڇا دو پل ڪي راهون پر وو پهلا سا نهين لگتا. خواب آيا، عمر ابن خطاب آيا. چئو نه سبحان الله، واقعو مختلف ڪندو الله، الله جو نبي حضرت سليمان پيغمبر زمين تي حڪومت آ، حضرت عمر جي زمين تي حڪومت آ، حضرت سليمان نبي جي باهه تي حڪومت آ، حضرت عمر جي باهه تي حڪومت آ. نظر ڪجان حضرت عمر سائين مسجد نبوي جي اندر خطبو ڏئي رهيو آ، زمين ۾ زلزلو آيو، حضرت عمر جي هٿ ۾ اها ڏنڊا جيڪا امام الانبياء پاڻ کڻندا ها. زلزلو زمين ۾ آيو. الله. حضرت عمر رضي الله تعالٰي عنه لٺ کي لهرائي چوندو ته زمين جيڪڏهن تنهنجي مٿان عمر عدل نه ڪيو آ، انصاف نه ڪيو آ ته توکي لڙڻ جو حق آ، نه ته توکي لڙڻ جو حق ئي نه. رب محمد جو قسم آ، صديون سال گذري ويا حضرت محمد جي مديني ۾ زلزلو نه آيو آ. حضرت عمر نظر ڪجو امام الانبياء محمد عربي جي مديني جي وڻن ۾ باغ لڳي ويو. حضرت عمر جو دور خلافت آ، هٿ ۾ ڪاري رنگ جي چادر آ. حضرت عمر کي پتو پيو محمد عربي جي مديني جي ٻيلي ۾ باغ لڳي ويو. حضرت عمر جي هٿ ۾ ڪاري رنگ جي چادر آ، تڏهن ڪلهي تي رکندو پيو آ، تڏهن هٿ ۾ آ بيتابي جو عالم آ. ڪنهن چيو عمر تو جهڙو جانوي، تو جهڙو جانوي بيتابي ۾ گهمندو پيو آ. الله اڪبر ڪبيرا. حضرت عمر سائين چوندو پيو آ، باهه ۾ لڄ ئي ڪونهي، محمد عربي جو ٻيلو ساڙيندي پئي آ. حضرت عمر سائين آيو، چادر کي ڪلهي تان لاهي، هٿ ۾ جلال ۾ چادر لڏندي پئي آ. حضرت عمر سائين باهه سان ڳالهائيندو پيو آ، باهه تو ۾ لڄ ئي ناهي، تو ۾ حياء ئي ناهي، هيء اها ڌرتي آ، جتي محمد پاڻ گهميو آ، تو ۾ لڄ ئي حياء ناهي، محمد عربي جي ٻيلي جا وڻ ساڙيندي پئي آ. رب محمد جو قسم آ، صديون سال گذري ويا، تاريخ جا ڪتاب اٿلا، اڄ به محمد جي مديني جي ٻيلي ۾ باهه نه لڳي آ. اهو حضرت عمر آ، راء زمين تي ڏيندو آ، الله عرش تون تائيد ڪندو آ. چئو سبحان الله، الله اڪبر ڪبيرا، جو پردو مليو آ، عمر جو صدقي مليو آ، پوليس جي نظام کي بڻائڻ وارو عمر آ، فوج جي نظام کي بڻائڻ وارو عمر آ، آفيسن جي نظام کي بڻائڻ وارو عمر آ، امامن جي پگهار مقرر ڪرڻ وارو عمر آ، موذنن جي پگهار مقرر ڪرڻ وارو جو عمر آ. يي پوڇنا هي غلط هي ڪه ڪهان ڪهان هي عمر، جهان جهان هي عدل وهان وهان هي عمر. ڏاڏيان چئو سبحان الله، الله اڪبر ڪبيرا. حضرت عمر جو ايترو مقام آ، منهنجي محمد جو صحابي آ، حضرت عمار بن ياسر امام الانبياء جي ڪچهري آ، عرض ڪندو پيا اي سهڻا اڄ پنهنجي يار عمر جو مقام بيان ڪر ته اسان تو محمد جي محفل ۽ ڪچهري ۾ ٻڌو. منهنجو محمد ٿو فرمائي اي عمار بن ياسر اڄ تون مان محمد کان اهو سوال ڪيو آ جيڪو مان محمد ڪريم پاڻ جبريل کان ڪيو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. امام الانبياء جي ڪچهري آ، پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ڪچهري آ، جناب جبريل آ، منهنجو محمد ٿو فرمائي جبريل اڄ عمر جو مقام بيان ڪر ته مان محمد پاڻ ٻڌان. جناب جبريل عرض ڪندو پيا سهڻا نوح نبي جي عمر ڪيتري آ؟ امام الانبياء مرڪي ڪري فرمايو پوء مان بعد ۾ چوندو رهندو آ دنيا جو مولوي جي مرڪندو آ منهن مان پاڻي نڪرندو آ خان مرڪي نواب مرڪي قدرت ڪجهه نه ٿي. محمد مصطفيٰ، شان سيدنا فاروق اعظم، شان خلفاء راشدين، نعري تڪبير. امام الانبياء فرمائي جبريل اڄ مان محمد ڪريم جي آڻ جناب عمر جو مقام بيان فرما الله اڪبر ڪبيرا جناب جبريل معلوم فرما سهڻا حضرت نوح نبي جي عمر ڪيتري آ امام الانبياء فرمائي ساڍي 900 سال عمر آ نورن جو سردار جناب جبريل چوندو پيو آ سهڻا تنهنجي يار عمر جو مقام ايترو ته نرالو آ ايترو ته نرالو آ ايترو ته نرالو آ سهڻا الله اڪبر ڪبيرا حضرت عمر حضرت عمر جي فضيلت مقام بيان فرمايو نوح نبي جي عمر جيترا سال پورا ٿي ويندا پر تنهنجي يار عمر جو مقام نه گهٽندو. حضرت عمر ان حضرت عمر سڄي شهادت محرم الحرام جي مهيني ۾ الله تبارڪ و تعالي شهيد جي مقام کي قرآن ۾ ساراهيو کول الله جو قرآن فرمايو ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. الله پاڪ پنهنجي قرآن ۾ فرمايو، شهيد کي مئل نه چئو، الله سادي ڪري نه چئو، رب فرمايو، مئل انهي کي چئبو آهي جيڪو مري ويندو آهي، فرمايو بل احياء ولڪن. سهڻو. شهيد زنده ڪنهن جو بيان آ، الله جو فرمان آ، چئو نه سبحان الله. ان محرم الحرام جي اندر حضرت حسين ابن علي جي به شهادت آ. ماڻهو اها به ڳالهه چوندا رهندا، وهابي حضرت علي کي نه مڃيندا جي منهنجو معمول آ حضرت علي جي مقام تي ڳالهائيندو آ. رب محمد جو قسم آ جيترا حضرت علي جو مقام شير خدا رضي الله تعالٰي عنه مقام تي علماء جي من ڪتاب لکيا ايترا ڪائي به ڪونه لکيا جي جو علي علي آ. وٺجي آ. چو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، اندر نفرت هيڏي هلي آ، جي توڏي.